دنيا ۾ کوڙ اهڙا خوش نصيب آهن، جنهن پنهنجي زندگي ۾ پيار ماڻيو آهي. پريا، تون خوش نصيب آهين، توکي چاهڻ وارا کوڙ آهن. تون ان جي ڪري خوش آهين نه ته تنهنجو سڱ گوهر کي ٿو ملي؟ جيڪڏهن تنهنجو سڱ ان اڌ مغزي وارث کي ملي ها، پوء مان توکان پڇان ها. تون منهنجي ڀاڳ سان ريس ٿي ڪرين. هر ڪا ٻڪري پنهنجي پاء ٽنگبي آ. جيترو جلد ٿي سگهيو نه ته سدوري ۽ وارث جي شادي ڪرائي ڇڏيو. گورغن وارث به منهنجو پٽ آ. ان چرياڻا جي مان اهڙي شادي ڪندس جو ملڪ ۾ رڳو ٽاڙهيا ٻڌندي ٽاڙهيا. خبردار! خبردار جو ٻيهر اهڙي ڳالهه ڪئي اٿئي، اهڙو حشر ڪندوسين جو ياد ڪندين. ڪن کولي منهنجي ڳالهه ٻڌ ادا، آئون بشو لاء سڱ وٺنديسئين ۽ توکي ڏيڻو پوندو. منهنجو مطلب آهي ته اسين عدالت سڳوري ۾ هلي نڪاح ڪيون. ان ۾ ڪو ڏوهه ناهي. اهو اسان جو حق آ ۽ نڪاح ڪرڻ ثواب آ. مون کي ته ڪجهه سمجهه ۾ نٿو اچي ته مان ڇا ڪيان. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.